السلام عليكم الإخوان. بونجور توس. مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. جينا باش تشوفوا الكينتي ديالنا نتاع غدا. دونك فوندغودي لو 26/02 2021 اللي غيكون في رينيون ان كورس ان على 35,000 ديال الأورو. 2700 متر في باري فانسن. درنا فافوري اوتسايدر توكار لي معروفين بها. درنا هنا النويمرات من الواحد لستة، من 7 ل12 ومن 13 ل16 باش نقيدو لكم 8 نويمرات اللي غادي خلينا. غادي نشرحو الكينتي ديالنا نمشيو ايطاب بار ايطاب. قبل ما نبداو الفيديو ديالنا كنتمناو لي لايك الاعجابات بالفيديو ديالنا. اللي باقي ما كليكا على لاطوش ابوني كليكي. بالنسبه للكينتي ديال البارح كما شفتوا عطيناكم كلشي. هذاك الان راه جا خدمنا حتى حنا راه ما لعبناش بزاف. هذاك الكينتي كنا ما تايقينش فيه. كينتي مشى نشوفو ديال غدا. On commence avec le numéro 1, c'est Gloire des Loyaux. L'entraîneur c'est Mathieu Abrevard. Le driver Mathieu Abrevard, elle n'est pas déféré. Femelle de 5 ans. هاد الفيميلا عندها ديستونسي 0 premier troisième quatrième 0. كتبقى غدا بالنسبة ليا ما دايرينش الفانسن. عندها اكس. غدا ندوزوها ونشوفو لو نيميرو 2. في الفانسن ديستونسي هنا كدير 13,000 ديال الأورو، 16,000 ديال الأورو، 26. غدا راه 35. امال عندها كيبقى بعيد شويه وباقا ما دايراش الدخله. Et on continue avec le numéro 2, c'est Gaia Soutoun. L'entraîneur Mathieu Abrevard, elle n'est pas déférée, femelle de 4 ans. Le driver c'est Gonti. عندها 7e premier 7e 5e في لاتلي. بالنسبة ليا غدا ما دايرة والو في تيران الفانسن. ندوزا ونشوف لو numéro 3. On continue avec le numéro 3, c'est Granit Gala. L'entraîneur c'est Catherine. Il n'est pas déféré, encore de 5 ans. Le driver c'est Tony Lebeler, un de 9e, 4e et 5e في la musique. هاد le numéro 3 كيبقى توانير في الفانسن عندو الاكسات غنخليوه. Et on continue avec le numéro 4, c'est Gold Star Tonic. déféré des postérieurs كتبقى هاد الفيميلا غدا. عندها في لا ميوزيك 9e 7e 4e 7e 4e et 4e. بالنسبة ليا غدا كتبقى خاص 3 راه كيبقى خاسر مع 16 درتو فوق منه نسيت كاع ما قلتها لكم. والكات خاسر مع 12. بالنسبة ليا غدا مور 12 حسن منه. Et on continue avec le numéro 5, c'est Général de Loiron. L'entraîneur c'est Leblanc, déféré des 4. Rédé Jean-Michel Bazir, un de 2e 3e et 4e. بالنسبة ليا هاد 5 غدا كيبقى خاسر مع 6 10 13 ورابح 14. مي غادي ناخدو لكم بازير غدا كا اوتسايدر. بالنسبة ليا كيبقى هنا le numéro 5. Et on continue avec le numéro 6, c'est Gégolo de Noyer. L'entraîneur c'est Bijon, déféré des 4. un de 6e 2e بلاتي باش الفيديو ديالنا كاع ما يتقطع غادي نديرو هاد نو با ديرونجي صافي اكتيفيوها.
Et on continue avec le numéro 6, sixième, deuxième, قلنا في la musique. Donc هاد جيغولو دينوي كيبقى رابح 5 و 14. بالنسبة ليا غدا كيبقى اوتسايدر مزيان لي غادي نحطو حدا البازير. بعد ما خدينا le numéro 6 outsider, on continue avec le numéro 7, c'est Guérisha Win DV. Donc l'entraîneur Bécher, déféré des 4, et David Thomas, 1-2-0, 3e, 9e, 8e في la musique. Donc بالنسبة ليا هاد le numéro 7 كيبقى رابح 15 مي كاتيجوري كتبقى ضعيفة ديال هاد الساعة 15. غنفضل ندوزو ونشوف لو numéro 8. Continue avec le numéro 8, c'est Grande Soirée. Donc déféré des 4, l'entraîneur c'est Boisnard, le driver Rochard, un de deuxième, troisième, sixième, quatrième, troisième في la musique ديالو. دونك هاد الويت كيبقى رابح 12 من العودان اللي مزيانين. غادي ناخد لكم الويت طوكار ما خاطر مع حتى شي واحد في كينتي ديالنا ديال غدا. دونك خدينا الويت طوكار. Et on continue avec le numéro 8, c'est Go for the Gold. Donc l'entraîneur c'est Deval Destin et Théo Deval Destin, le même entraîneur, le même jockey. عنده ديستانسي premier, troisième, quatrième. غدا يقدر يمشي فافوري مي راه رونطري ما جاريش من شهر 9. كيبقى رابح 14. انا كنفضل ندوزو ونشوف لو نيميرو 10. دونك لو نيميرو 12 سي جين كيغو ديلوا. دونك déféré des 4, l'entraîneur le blanc غيدي Anthony Barrière, un de premier, 0 premier, deuxième في 2021 يعني داير الدخلة ومرح فيها. دونك كيبقى رابح 5 وما خاسر مع حتى شي عود في هاد الكينتي. بالنسبة ليا كيبقى فافوري مزيان. خدينا لو نيميرو 10 فافوري. Et on continue avec le numéro 11, c'est Guy Martin. Donc l'entraîneur Guillaume, le driver Eric Raffin, déféré des 4, un de troisième, sixième, quatrième, deuxième في la musique. Donc هاد ال 11 كيبقى خاسر مع ال 14 ورابح 6. وبالنسبة ليا غدا كيبقى اوتسايدر اللي غادي نحطو حدا هاد 6 و 5. Donc le numéro 11 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 12, c'est Gali de Sélénière. Donc l'entraîneur c'est Rafego, le driver c'est Alexis Abrevard. Déféré des 4, عنده quatrième, troisième, distance 7e et 5e. Donc le numéro 12 بالنسبة لي غدا كيبقى خاسر مع الويت ورابح 4. دونك بور موا سي ان طوكار لي يتلعب هاد رقم 12. بعد ما خدينا لو نيميرو 12 طوكار, on continue avec le numéro 13, c'est Genial Hofer. Donc l'entraîneur Bijon, le driver Bijon, le même entraîneur, le même jockey Christian Bijon. Déféré des postérieurs, un de troisième, 0 premier, ديستانسي واحد المرة يعني يا كي ديستانسي يا كي بلاصي. هاد لو نيميرو 13 في احسن الحالات ديالو كيبقى ضرب 5, عمرو ما خسر مع حتى شي عود من هاد الكاتيجوري. دونك بالنسبة ليا غدا فافوري جاي يكون او لا يكون خصو يتلعب. بعد ما خدينا 13 كفافوري, on continue avec le numéro 14, c'est Gaylord Zaif.
Donc, déféré des 4. L'entraîneur, c'est Cher Bonnel. Donc, le driver Nevar. Un de deuxième, quatrième, huitième, sixième, septième et deuxième. Donc, le numéro 14 كيبقى خاسر مع 6-5 و رابح 11 و 6 كننتقم منهم. دونك بالنسبة ليه غدا كيبقى كطوكار لي يتلعب. Donc le numéro 14, c'est un tocard pour moi demain. Et on continue notre quinte avec le numéro 15, c'est Gabo de Roca. Donc il n'est pas déféré غدا. L'entraîneur c'est Wester Nick. Le driver est Dead Machette. عنده quatrième, neuvième, sixième distancé. دونك بالنسبة لي هاد الكنز كيبقى خاسر مع السات و قاع ما خديناه غدا مكيناش بلاصتو. دونك هاد الكنز مور. Et on continue avec le numéro 16, c'est Gossip Boy. Donc déféré des postérieurs. L'entraîneur c'est Pichon Jean-Pierre. Le driver Pichon Big. عنده 8e distancé, 6e distancé, 9e 0 et 6e. دونك ما لقيت عليه حتى شي حاجه صراحه غدا فهاد الكينتي جاي براني على هاد الكاتيجوري مي على حساب لا ميوزيك ديالو او لونطرينور ديالو غنتم تخلي عنه باش نخلي 8 نويمرات فهاد الكينتي نتاع غدا لي ان شاء الله تكون فيهم خلاص بونيس كينتي شي حاجه. دونك بالنسبه للنويمرات لي خدينا غدا خدينا كفافوري 10 13 كاوتسايدر 5 6 11 كتوكار 14 8 12. Donc pour les étrangers, la base de quintet de groupe on les quintet de main. À la côté favori c'est 10 13. À la côté outsider c'est 5 6 et 11. À la côté tokar عندنا donc le numéro 14 8 et 12. هكا غنكونو خدينا 8 ديال النوامر لي خلينا في الكينتي ديالنا. دونك بون شانس ا توس اي ميرسي. كنتمنى الفيديو ديالنا ينال الاعجاب ديالكم ونقدروا نتخلصوا كاملين غدا فيه. دونك بون شانس ا توس اي ميرسي. ما تبخلوش علينا بلي لايك ديالكم، دعموا القناه، بارطاجيو الفيديو، واللي باقي ما تابونا يكليكي على لا توش ابوني. الله يعاونكم الاخوان.